أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين سيدنا وشفينا ونبينا أبي القاسم محمد وآله الطيبين الطاهرين المعصومين المظلومين اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة في كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورضاك طوى وتمتعه فيها طويلا. قال الله تعالى في كلام المجيد وفرقان الحميد أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون. والصلاة والسلام على رسول الله. قبلہ توصیف صاحب نے بڑا سونا بیان کیتا ہے. قال رسول یا رب ان قوم اتحاد القنا ماجورا. سر سن دین قرآن نہیں سن دے. یہ سور ہے جو مفتی جابر صاحب نے لکھا ہے صحیفہ کاملہ. یہ بھی پنجی منٹ بہت کچھ یاد کر کے مسائل بڑے بڑے نام بار ہیں. ایک نعرہ جمال علی دے نام دا مفتی صاحب لکھا ہے جعفر حسین صحیفہ کاملہ. 9 کروڑ 33 میل دا فاصلہ ہے سورج دا تے زمین دا. فرمایا خالق السماوات والارض بالحق میں اپنے انداز نال بنائے زمین و آسمان کو. یکبر اللیل ان النہار و یکبر النہار اللیل و سخر الشمس والقمر دین دے بعد رات تے رات تے بعد نہیں سورج چن ملے تابن. فرمایا ہے کل یجری لاجل مسمى الا هو العزیز الغفار. میں ایجا پکا نظام بنائے سورج ابردا پہ لاندا پہ تیرا مکان پرانا تھی ویندے درخت پولا تھی ویندے ہر شے پرانے تھی پوندے اربا خربا سال پتہ کدا دا بنائے سورج چمکدا پہ لاندی پہ ابھردی پہ نہ کدا لاہن چ لمبا تھی گئے نہ کدا ابھرن چ لمبا تھی گئے. اٹے ایک تھے تیرا وجود تیرا نہیں سن دے ہزاراں قسم دے مولوی زاکر پڑھ کے ٹر گئے تو سن کے ٹر گئے واجبات ادا کر 1,24,000 خدا پیغمبر بھیجن تبلیغ واسطے. یہ جڑے روح نکل دے نا وہ فرشتہ نظر آ دے کافر ہے یا مسلمان ہے ہر کہیں کو نظر آ دے تے وقت وہ میت گھبرا ویندا ہے میت ہوں میرے دیکھ کے گھبرا ویندا ہے روح نکلن لگ ویندا ہے. وہ جڑے روح نکلتا ہے وہ وقت نال نال میت دے ہوندا ہے قبر آ گیا بڑی اوکھی منزل ہے اوکر نیندر ودا ہے. ان اللہ تبارک و تعالی نعم الرب محمد نعم الرسول ان امیر المومنین علی ابن ابی طالب و اولاد له الائمہ نعم الائمہ یاراں بجڑے علی دے امام ان اللہ رب محمد نبی ہے ان مجاب محمد حق محمد جڑا دین کی نے حق ہے ان الموت حق سوار منکر نکیر فی القبر حق والباس حق والنشور حق وتطایر الکتب حق والجنت حق والنار حق وان الساعت آتیت اللہ رائے بفیا وان اللہ یبس من فی القبور. جنت بھی حق ہے جنم بھی حق ہے قیامت ضرور آتی جائیں شک کو نہیں دے قبر نے جتا کو بلا اٹھا کھڑے تھے یہ سر ستے سارا تیری زندگی ہے گناہ کر کے گلی را کے قبر جونج پوسے ہیں اگوں برزخ ہے صراط ہے پل صراط ہے وز جنت ہے جہنم ہے قیامت ہے. یہ جڑے بندے اٹھی سے نا قبروں جو تسے ہو سے لکھن سار پیارا سے بس اے نہیں پیارا سے تے کو پوچھی کو نا بڑا بہو کچھ تھی ہونی ہے نعرہ مان علی دے نام دا بہو کچھ تھی ہونی ہے تے حکومت اگوں سی علی تے رسول دی اسائیں جب اسا کا ربوں کا مقام محمودہ اے رسول تے کو مقام محمود تے بجائے سے ہزار سیڑھیاں اس نے پیمبر دے ممبر دیاں اتنی سیڑھی پیمبر بیوے سی تلمی جری بیوے سی لواء الحمد رسول کو آ کے دیسی جبرائیل جبریل دیسی علی کو اوندا ایڈا سایہ ہو سی آدم تے اوندی امت نوح تے اوندی امت ابراہیم تے اوندی امت عیسیٰ تے اوندی امت محمد تے اوندی امت جتنی خدا کائنات بنائیے سارا جھنڈا علی دا ہو سی علی دے جھنڈے تلے ہو سی نہیں سارے
ਇੰਨਾ ਤੋਂ ਇੰਨਾ ਕੱਲ ਕੌਸਰ ਖੁਦਾ ਅਤਾ ਕਰੇ ਸੀ ਤੇ ਕੌਸਰ ਏਡਾ ਪਿਆਰਾ ਹੋ ਸੀ, ਠੰਡਾ ਮਿੱਠਾ, ਬਾਕੀ ਤੂੰ ਜ਼ਿਆਦਾ ਮਿੱਠਾ, ਸ਼ਹਿਦ ਤੂੰ ਜ਼ਿਆਦਾ ਮਿੱਠਾ। ਤੇ ਉਸ ਵੇਲੇ ਇਵੇਂ ਪਿਆ ਸੀ ਪਿਆਰੇ ਜਿਵੇਂ ਸਿਤਾਰੇ ਹਨ, ਪਿਆਰਾਂ ਦੀ ਡਿੱਗ ਲੱਗਾ ਪਿਆ ਉਹ ਸੀ, ਜਿਹੜਾ ਇੱਕ ਦਫ਼ਾ ਕੌਸਰ ਪੀ ਸੀ ਵੱਲ ਕੋ ਪਿਆਸ ਨਲਕ ਸੀ, ਇਹਦਾ ਸ਼ਮਸ ਤੋਂ ਕੋਈ ਰਤ ਕੁਰਾਨ ਭਰਾ ਪਿਆ ਜੀ। ਮੋਸੇ ਦਾ ਮਜ਼ੂ ਬੜਾ ਪਸੰਦ ਹੈ, ਪਹਿਲੇ ਤਾਂ ਮੈਂ ਕਿ ਮੈਂ ਟਾਈਮ ਵਾਲਾ ਵਾਲਾ ਮੇਰੀ ਕਾਰ ਗੱਡੀ 'ਚ ਕੋਈ ਨਾ, ਇਹ ਖੁਸ਼ਾਮਦ ਮੋਲੀ ਕਹਿੰਦੇ ਅਮੀਰਾਂ ਵਾਲਿਆਂ ਦੀ ਪੜ੍ਹਦੇ ਆ, ਸਾਨੂੰ ਗੱਦ ਕੋਨੇ ਨਾਰਾ ਮਾਰੇ ਵਾਲੀ ਦੇ ਨਾਮ ਦਾ, ਹਾਂ ਹਾਂ ਇਹ ਸਾਰਾ ਜੰਨਤ ਅਤੇ ਜਹਨਮ ਤੇਰੇ ਨਾਲ ਬਹੁ ਕੁਛ ਛੀਵਣੀ ਹੈ, ਤੇਰੇ ਨਾਲ ਬਹੁ ਕੁਛ ਛੀਵਣੀ ਹੈ। ਜੰਨਤ ਤੂੰ ਜਹਨਮ ਨਵੇਂ ਸੀ ਕਾਫਿਰ ਬਣਵੇ ਸੀ, ਜੰਨਤ ਹੱਕ ਜਹਨਮ ਹੱਕ, ਜਹਨਮ ਦਾ ਇੱਕ ਕਮੀਜ਼ ਲਟਕਾਇਆ ਵਾਂਗੇ ਜ਼ਮੀਨ ਅਸਮਾਨ ਦੇ ਦਰਮਿਆਨ ਕਾਇਨਾਤ ਸੜ ਵਾਂਗੇ। ਅੱਗਾਂ ਤੇਰਾ ਨਿਜ਼ਾਮ ਹੈ, ਆਫ ਹਸੀਬ ਤੁਮ ਅੰਨਮ ਖਲਕ ਨੂੰ ਆਬਸ ਹਮ ਅੰਨਮ ਲਾਇਟ ਦਰ ਜੋਨ, ਤੂੰ ਗੁਮਾਨ ਕਰ ਲੈ ਬੇਕਾਰ ਪੈਦਾ ਸੀਗੇ, ਬੇਮਕਸਦ ਪੈਦਾ ਸੀਗੇ, ਤੇਰੇ ਕੋਲ ਪੁੱਛਣ ਨਾਲ ਕੋਈ ਨਾ ਹੋਸੀ ਨਹੀਂ ਹੋਏ। ਅਲ ਯੋਮ ਨਖਸਮ ਅਲ ਅਫਾਹਿਮ, ਤੂੰ ਕਰ ਲੈ ਮਨਾਈਦੀਮ, ਤੇਰੇ ਹੱਥ ਤੇ ਪੇਰ ਗਵਾਈ ਦੇ ਸੇ ਕਿਆਮਤ, ਇਹਦਾ ਸ਼ਮਸ ਕੋਈ ਰਤ, ਇਹਦਾ ਨਜੂਮ ਕਾ ਦਰਤ, ਇਹਦਾ ਜਬਾਲ ਸੋਈ ਰਤ, ਸੂਰਜ ਬੇਨੂਰ ਸੀ ਵੇ ਸੀ, ਸਿਤਾਰੇ ਠਾਏ ਪੋ ਸਨ, ਪਹਾੜ ਇਵੇਂ ਉੱਡਦੇ ਹੋਏ ਨਜ਼ਰ ਆ ਸੇ ਜਿਵੇਂ ਤੁਮ ਵੀ ਹੋਈ ਕਪਾਹ ਉੱਡਦੀ ਹੈ। ਆਲੇ ਮਤ ਨਫਸ ਮੈਂ ਕਦਮ ਮਤ ਅਖਰਤ, ਹਰ ਬੰਦਾ ਜਾਣ ਸੀ ਕਿ ਮੈਂ ਅੱਗਾਂ ਕੈਸੇ ਭੇਜੀ ਤੇ ਦੁਨੀਆਂ 'ਚ ਕੈਸੇ ਕੀਤੀ ਹੈ। ਕੋਈ ਗੱਲ ਸੁਣ, ਗੱਲ ਸੁਣ, ਇੰਨਾ ਕਾਰੂਨ ਆ ਕਾਨਾ ਮੈਨ ਕੌਮ ਮੂਸਾ, ਮੂਸਾ ਦੀ ਕੌਮ ਵਿੱਚ ਹਾ ਕਾਰੂਨ, ਖਾਲਾ ਦਾ ਪੁੱਤਰ ਵੀ ਆ ਤੇ ਚਾਚੇ ਦਾ ਪੁੱਤਰ ਆ, ਮਸਾਤ ਵੀ ਆ ਤੇ ਪਿਤਰੇਰ ਆ, ਮਫਾਤ ਆਊ ਜਾਂਦੀ ਚਾਬੀਆਂ, ਇੱਕ ਜਮਾਤ ਚੰਗੀ ਆਇਆ ਤੇ ਕੁਰਾਂ ਦੀ ਸੂਰਤ ਕਸਰ ਵਿੱਚ ਸੱਤਰ ਖੱਤਰ ਲੜੀ ਦਾ ਚਾਬੀਆਂ ਦਾ, ਚਾਬੀਆਂ ਹਨ ਹਿਰਨ ਦੇ ਚਮੜੇ ਦੀਆਂ ਬਣੀਆਂ ਹੋਈਆਂ, ਸੱਤਰ ਚਾ ਖੱਚਰ ਲੜੀਂਦਾ ਚਾਬੀਆਂ ਦਾ। ਨਬੀ ਜ਼ਕਾਤ ਮੰਗੀ, ਕੁਰਾਨ ਸੁਣੋ ਬੜੇ ਖੌਫੇ ਖੁਦਾ ਕਰੋ, ਨਬੀ ਜ਼ਕਾਤ ਮੰਗੀ, ਉਹ ਆ ਕੇ ਮੈਂ ਕਰੋੜਾਂ ਅਰਬਾਂ ਦੌਲਤ ਹੈ ਉਹਨੂੰ ਕਹਿੰਦਾ ਨਾ ਕਾਰੂ, ਖੁਦਾ ਨੇ ਚਾਹੇ ਕਾਰੂਨ ਦਾ ਕਿਆਮਤ ਤੱਕ ਨਾਮ ਬਦਨਾਮੇ 'ਚ ਬਦਲ ਰਿਹਾ ਸੀ, ਮੈਂ ਤੇ ਕੋਈ ਜ਼ਕਾਤ ਰਹੇ ਹਾਂ ਹਜ਼ਾਰ ਤੇ ਇੱਕ ਰੁਪਿਆ। ਇੱਕ ਔਰਤ ਕੋ ਆਖੋ, ਅਲਾਮਾ ਹੁਸੈਨ ਬਜਾੜਾ ਫਰਮਾਉਂਦੇ ਹੁੰਦੇ ਹਨ ਕਿ ਇੱਕ ਔਰਤ ਕੋ ਆਖ ਰਹੇ ਹਜ਼ਾਰ ਦੀ ਥੈਲੀ ਵੀ, ਜਿਹੜੇ ਨਬੀ ਉੱਠੇ ਨਾ ਵਾਸਤੇ ਇਹ ਤੋਂ ਮਤਲਬ ਹੈ ਸਿਰ ਦੀ ਪਾਏ ਵੈਸੇ, ਕੋਈ ਅਸੀਂ ਸੱਚੇ ਕੋਈ ਅਸੀਂ ਕੂੜੇ, ਉੱਠੀਏ ਵੱਲ ਬੈਠੀਏ ਵੱਲ ਉੱਠੀਏ ਵੱਲ ਬੈਠੀਏ। ਨਬੀ ਅੱਜ ਕਿਆ ਆਖਣਾ ਚਾਹੁੰਦੀ, ਉਹ ਆਖੇ ਮਸਾਦ ਜਿਹੜਾ ਬੈਠੀ ਤੇ ਪਿਤਰੇਰ ਇਹ ਥੈਲੀ ਦਿੱਤੀ ਸੀ ਤੇ ਤੋਂ ਮਤਲਬ ਆ, ਮੇਰੀ ਜ਼ਬਾਨ ਬੰਦ ਹੀ ਗਈ ਹੈ। ਨਬੀ ਆ ਕੇ ਅੱਛਾ ਮੇਰਾ ਅੱਲਾਹ, ਮੈਂ ਤੇਰੇ ਦੀਨ ਵਾਸਤੇ ਮਿਹਨਤ ਕੀਤੀ ਹੈ, ਇਹ ਮੇਰੇ ਨਾਲ ਤੋਹਮਤ ਲਾ ਕੇ ਬਦਨਾਮ ਕਰੇਂਦਾ। ਖੁਦਾ ਫਰਮਾਇਆ ਜ਼ਮੀਨ ਤੇਰੇ ਕਬਜ਼ੇ 'ਚ, ਖਸਮ ਮੈਂ ਟਾਈਮ ਕੋ ਨਹੀਂ ਘੰਟਾ ਡੇਢ ਹੋ ਗਿਆ ਤੇ ਕੁਰਾਨ ਸਾਰਾ ਸੁਣਾ ਵਾ, ਖਸਫ ਨਾ ਬਿਲ ਅਰਜ਼ਾ, ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਹੁਣੀ ਕਾਰੂਨ ਜ਼ਮੀਨ ਦੇ ਵਿੱਚ ਖੜਾ ਹੈ, ਮੇਰੀ ਦੌਲਤ ਮੇਰਾ ਫਿਲਾਨ ਮੇਰੇ ਮੁਰੱਬੀ ਕੁਛ ਨਾਮ ਕਰ, ਤੇਰਾ ਵਜੂਦ ਹੀ ਨਹੀਂ, ਪਰ ਆਇਆ ਸਾ ਅਟੈਕ ਤੇ ਹੁਣੇ ਖੜਾ ਡਿੱਠੇ ਤੇ ਮਰ ਗਏ, ਲਾਜ਼ਾ ਪਾਏ ਵਾਂਗੇ ਯਾਰ ਜਲਦੀ ਕਰੋ, ਬਦਬੂ ਪਾਏ ਹੋਏ ਸੀ ਉਹ ਇਵੇਂ ਨਹੀਂ ਹੋਏ, ਚੁੱਪ ਕਰ ਗਏ ਉਹ ਦਾਤ ਨਹੀਂ ਮੇਰੀ, ਕੋਈ ਨਾ ਮਜ਼ਾ ਨਹੀਂ ਆਇਆ, ਭਾਵੇਂ ਦੇ ਉਹ ਦਾਤ ਤੇ ਭਾਵੇਂ ਨਾ ਦੇ, ਮਰਨਾ ਹੀ ਵੇ, ਮੌਤ ਆਵਣੀ ਹੈ, ਬਿਸ਼ਾਕ ਚੁੱਪ ਕਰਕੇ ਬੈਠੇ ਰਹੋ। ਇਹ ਐਡੀ ਜ਼ਰੂਰਤ ਕੀਤੀ ਆਦੇ, ਮੈਂ ਜੰਨਤ ਦਾ ਲਾਲਚ ਨਹੀਂ ਤੇ ਜਹਨਮ ਦਾ ਡਰ ਨਹੀਂ, ਮੈਂ ਜੰਨਤ ਦਾ ਲਾਲਚ ਨਹੀਂ, ਅਚਾਈ ਗਰੀਬ ਹੀ ਕੋਈ ਨਾ ਆਵੇ ਹੋਏ, ਪਿਤਾ ਦੀ ਦਿਹਾੜੀ ਕਰੇਦਾ ਪੁੱਤਰ ਆਏ, ਕੋਈ ਮਜ਼ਦੂਰ ਕੋਈ ਆਏ, ਉਹਨਾਂ ਮਰਾਦ ਕੋਈ ਰੋਟੀ ਮੰਗੀਏ, ਐਡੀ ਸੁੱਕੀ ਰੋਟੀ ਦਿੱਤੀ, ਅੱਛਾ ਕਿ ਮੈਂ ਦਸਤਰਖਾਨ ਵਿੱਚ ਆਵੇ ਮਦੀਨੇ ਲੱਗਾ ਵਾਂਗੇ, ਅੱਗੋਂ ਮਾਸੂਮ ਦੇਗਾਂ ਚਾਲੀ ਪਏ ਉਹ ਲੁਕਾਵਣ ਲੱਗੇ, ਲੁਕਾ ਨਹੀਂ ਮਾਲ ਉਹੀ ਦੇ, ਪੁੱਤਰ ਖੜੇ ਦੇਗਾਂ ਝਾੜੀ ਪਿਓ ਦਿਹਾੜੀ ਜਗਿਆ ਖੜੇ, ਕੋੜੇ ਸ਼ਰਮ ਨਿੰਨਿਆਂ ਦਾ ਨਾਰਾ ਮਾਰੇ ਅਲੀ ਦੇ ਨਾਮ ਦਾ, ਨਾਜ਼ੁਲ ਬਲਾਗਾ ਦਸ ਚ ਪਿਆ ਪੜਦਾ, ਵੱਲਾਹ ਲਾ ਸੇ ਤੋ ਤਰੀਕ ਮੁਸਫਾ ਹਾਜ਼ਰ ਅਸ ਵੱਲ ਲਬਾਬ ਹਾਜ਼ਰ ਕਮ ਵੱਲ ਸੈਜ ਹਾਜ਼ਰ ਕਦ, ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਜਿੰਦੇ ਕਬਰ ਚ ਅਲੀ ਦੀ ਜਾਨ ਹੈ, ਅਗਰ ਅਲੀ ਚਾਹੇ ਰੇਸ਼ਮ ਦਾ ਲਿਬਾਸ ਪਾ ਸਕਦਾ ਹੈ, ਹਾਇਆ ਦੇ ਜਗਲੇ ਅਲੀ ਕਮੀਜ਼ ਉਹ ਪਾਤੇ ਫਰਮੈਂ ਦਰਦੀ ਗੁਲੇ ਦੇ ਸ਼ਰਮ ਆਉਂਦਾ ਹੈ, ਲੇਕਿਨ ਹਾਇਆ ਤਾਂ ਜਗਲੇ ਬਣੀ ਹਵਾ ਜਾ ਨਾ ਮੁਮਕਿਨ ਹੈ ਤੇ ਅਲੀ ਤੇ ਖਾਇਸ਼ ਖਾਲੇ ਬਾ ਵਜੇ ਯਕੂ ਤੋਂ ਨਹੀਂ ਜਾਇਸ਼ ਆਈ ਇਲਾ ਤਖੀਲ ਅਤੇ ਮਾ ਅਲੀ ਚੰਗੇ ਚੰਗੇ ਖਾਵਣੇ ਖਾਵੇ, ਕਿਉਂ ਆਖਣਾ ਵੀ ਨਸੀ ਅਈ ਯੁਕਾਰ ਅਲੀ ਅਮੀਰ ਅਲ ਮੋਮਨੀਨ, ਅਲੀ ਫਖਰ ਕਰੇ ਜੋ ਮੋਮਨ ਦਾ ਅਮੀਰ ਆ, ਵਲਾਉ ਸ਼ਾਰੇ ਕੁਮ ਯੂਸ਼ੂ ਬਦੇਸ਼ ਮਕਾਰ ਇਦਾਰ ਲਾਲਾ ਬਿਲ ਹਿਜਾਜ਼ ਵਲ ਜਮਾਮਤ ਮਨ ਤੁਮ ਲਕੁਸ ਹਿਜਾਜ਼ ਤੇ ਜਮਨ ਕੋ ਯਤੀਮ ਬੱਚਾ ਉਸੀ ਦਾ ਭੁੱਖਾ ਸਾਂਭ ਪੋਵੇ, ਕੱਲ ਉਹਦੀ ਮਾਂ ਕਹਿ ਰਹੀ ਕਿਆਮਤ ਕੋ ਤੂੰ ਅਮਨ ਕਰੇਂਦਾ ਰਹੇ ਮੇਰਾ ਬੱਚਾ ਭੁੱਖਾ ਸੁੱਤਾ, ਫਰਮਾਇਆ ਐਨੀ ਕਿਜ਼ਾ ਉਹ ਖਾਦੀ ਯਤੀਮ ਨਾ ਖਾਦੀ ਲਿਬਾਸ ਉਹ ਪਾਸਾ ਯਤੀਮ ਨਾ ਪੈਸੀ,
تیرا تے میرا امام دے واللہ لوتی تو لگا لی میں سبا تا بے ماتا تھا بھلا گیا اگر اڑی کو 14 طبقہ تا کی تے ونجن بے انا صلی اللہ تعالی بیا کے نملتن وا اسلب وجلب شہیدتن اڑی او امام اے جڑا کیڑی دا پپیڑی دا حق غصب کر کے اللہ دی نافرمانی نہ کرے سی ایک لئیم ہوں دے لئیم بس بخ جیرا پورے کتے مانگو بیا ہوں دے بخیل جیرا ٹیڑی جتی پاوے تے نہ لے رہے کہے کو بیا ہوں دے سخی جیرا آپ ہی کھاوے تے بے کھواوے بیا ہوں دے کریم اہل بیت سخی نین کریم ہیں 18,000 دینار دا باغ بھی کہے تے پیر تقسیم شروع کی تے جیرے گھر آئے بی بی آدھی اہلی باغ میں چاوے رات دا آٹا کونا تازہ گھن گھن فرمایا اری کو شرم آندا ہا جو اری دینار بوجھج پاوے فقیر منگے وزا زہرا میں تو سارے اللہ دے نام کے دیوال لایا روپیے ہی بچا کے کونا کین آیا اور درشت کیا پڑھنا یوم یوم علی افی نار جہنما تکوا بہا جباہم جنوبہم لمبا ویسی داغا ویسی زکاة نہ دے منہ والے سے مرتاد رکھنے کافر رکھنے سایو طبع کونہ باخر بھی یوم القیامة قیامة جیرے خان ملک بے زکاة اٹھی سی سب کی چیز بھی زیادہ ہو سی تھی سری کھا سی میں وہ بے زکاة مال آن مخمص مزقہ مال چوری کر کے مسید بنوا چاہ مسید نماز سی سی ہوئے کونا جی میں داد دا مزہ آنا میں نہیں آیا چپ کر کے بسم گئے ہو سلوات پڑھو بڑھا دواز دینا آل اگر سون ماسو جنت اللہ تی وید المتقون سورة محمد دھیان کرائے قرآن پہ پڑھنا شاک نہ کرائے ماسل جنت اللہ تی وید المتقون او جنت جری متقیوں کو مل سی انہارو میں بائن خیر آسنن خالص پان گیا دہرا انہارو میں لبنن رم یہ تقرے تام و خالص لدج مہرا انہارو میں خامرن رضی شار بین پاک شراب دے نہرا انہارو میں اصل مصفہ شہت ماکی دے نہرا یہ تو پا ماکی لہامے ہون در مول سجا دے سے اتو ماکی دے نہرا ہوں سے اللہ دی قسم ہے او جنت دا ایک گٹھ زمین اسمان دی قیمت ود ہے جنت دی زمین قصوری دی ہوسی جنت دے مکان سونے دی ہوسی اتنا نیند رے نہ بیماری ہے نہ نجاست ہے نہ پیشاب پخانہ ہے نہ موت ہے نہ بیماری ہے ہمیشہ قرآن آتے شک کرے سے مسلمان نہ رہتے سورت سورہ چھوی پارہ سورت محمد پہ پڑھنا یہ نہیں چاہ یہ بیکار پیدا کی تھا سورے جو چند سارے ہاں قربان تھی وہاں پیغمبر اے راو کھا تیاد ہے ماؤز یا نبی کا ماؤز ہی تو یعنی میں کو تکلیف تھی یہ کہیں کو نہیں تھی اے رسول تے کو پیدا نہ کرا میں کہنا آدھر بنا والا اولا کال لما خلق تول فراق پیغمبر جائے گلی جو گزرے نہ ترائی دے کسولی دی خشبو آن دی آئی پیغمبر جی میں سامنے دے دیں کانٹ گروہ میں دے دیں جی میں ستے دے دیں جاگ دے دے دیں دھوپ تے ٹوڑے نہ بدل دا ٹکڑا سایا کیتی رکھ دا پیغمبر جی میں پکھی پرواز کرا نہ کیتا پیغمبر جی میں کری مکھی تے مچھر نہ بیٹھا ایک ہرنی نہ پیو دا یہودی پیغمبر تو ڈٹھا ہے پیغمبر آتے ایک شور دے بچہ کو دودھ پلا کے والا سی محمد امین پہلے لقب پیغمبر نے اپنا لقب جیسا ہے اپنا کردار منوایا نے وہ بکری چھوڑی تھی ہرنی ہرنی کہ یہ بچوں کو دودھ آ کے پیو بچ لے پیغمبر اس میں لے آئی ہاں وہ کہ اما یہ کہا رہے تم پیغمبر کو بتا تنگ کرے ایسا دودھ اٹھائی میں پیسو تھوڑی دیر بعد دیکھے ہرنی بچ دی آن دیے نال بچوں کو نال کی دی آن دیے یہ ادھر رومن لگ گئے تھے دیکھ کے کلمہ جا پڑے جابر کی دعوت آئی 700 بندہ یا 800 بندہ یا ہزار میں غلط کرا نہیں کہ ممبر سے کول مارنا سخت گناہ ہے 700 لکھانے سے زیادہ ہزار بندہ خندق وزے کھڑے ہیں جا بے رکھے اللہ دے نبی یہ تھوڑا جی ہے میرے گنو لے لے تے دو چار سیر آٹا ہے میں روٹی دواری پکا ہوں جیسے بک لگی ہوتی ہاں پکا جا بے روٹی پکائی آنا ہوں مجھے سے لکھ دے پیغمبر خدا روٹی تیار ہے فرمائے سے کہیں بائے کو نہ آلاؤں یا کل آنا فرمائے کو مناسب سمجھو 700 سے زیادہ ہزار لکھی ہوئی ہے کتابیں لکھی ہوئی ہے غلو نہ کرے او فوج کے پیغمبر دعوت ہے جابر دی فوج کو کٹھا جگی دس بھنے جنی تو آدھے خیر ہوئی پیغمبر دا پوری فوج کی دیندے سارے کو تو روپ بندہ دا آٹا اگر نسائے آب یا کیا اگر بات تیکو را فکرے فوج آن دے گئی ہے حویلی چھوٹی آئی پہاڑی علاقہ پیغمبر اشارہ کریں دے گئے حویلی بد دی گئی ہے ساری مخلوق آ گئی ہے ہزار بندہ رج کے کھا گئے تو بنا ہوئی جابر کھاندہ رہے گی قبر جہر بیت آن دین یہاں رہے حمدان مئی مزیارانی مومنان کانا منافقان
بھائی تک چھوڑا ماں عبداللہ شبہ را دے متارا تو رونے میں صاحب دوتے زکاة کارے تھے خومز تاں تھے کو فیدہ زواری کارا حاجی کار کپڑے پا مکان بنا اللہ جی قسم نماز باطل بغیر خومز زکاة تھے لیتے تھے پتر کیوں مولوی چپ کر کے کیوں نہیں آدھے گٹو گٹو گدا ہے کہ میں پکھر دا سارا بیٹ تک نشے میں سارا علاقہ شیعہ دا ہاں بھائی مولوی گھینا ہو وہ گٹو گٹو گھینا دا وہ بجمانا دے سو سو بوری سے یہ اندھی پانچ بوری سے کہا دے کوئی رشتہ داریں گھنے میں انہوں نے کام پورا دے کہ اوکو نہیں آدے بھائی تو پورا اجا بغیر بوزر جو نماز پڑھو ساری رات نماز تھی سی بغیر بوزر جو نماز پڑھو ساری رات پڑھ دے رہا وہ تھی سی نماز زکاة خمس قرآن بھرا پہ کہنی ایتا پڑھا میں بھرا پیے قرآن وہ میرے طالب اچھا ایک سال بان چلو چھوڑو اس کو بس دو چار منٹ والے سلوات پڑھو اگو جنت ہے جہنم ہے والا نبی والا منا ردو لا عدو لما نہو انو قرآن بھرا پہ سنے آ منبر تے جگے کتبی آدھے آواز سلی دی مہنگی ہے قرآن دی قیمت کہے نہیں آواز سلی دی مہنگی ہے قرآن دی قیمت کو نہیں اگر تو قرآن سنے آ تو ہوں دے سمندر آ تے پیغمبر دی بڑی شخصیت ہے پیغمبر کو معراج تھی ہے 120 دفعہ عبداللہ شبل نے کہا کل یقین ہے اچھا تو مار پھر ویسے تو وز قبری لبسے نہیں اکی ہاتھ مو تسرم دل آزا بند آکے دم میں کونا بول میں دے دستی رشتہ داروں کو بول میں دے پیغمبر معراج تھی ہے پیغمبر جنت جوا لگے پیغمبر جہنم کو ڈٹھا ہے پیغمبر کوثر زمانے کے علی کوثر زمانے کے فرمائے دن قادر ہوں نہیں یخلق مثلہم میں قادر ہوں جو لی میں مخلوق بنا ہوں چاہا اچھا ان بھئی آخری گل شرک تے غلو چھے کہ خدا دا واسطہ مان یہ محبت نہیں شرک نہ کر اذ قال لقمان علی ابنی ہوا جائزو لقمان اپنے بدھ کو نصیحت کریں دا یا بنیا لا تشرک باللہ میرا پود شریک نہ بناویں انہا شرک لظلم عظیم شرک بہت بڑا ظلم ہے شرک نہیں کرنا شرک دی بخشش کوئی نہیں وہ میرے سامنے ایک پہیاں ایک بندہ بیا کے لاکھ روپیہ مجھے تھا بدبخت نسیری بن گئے ساکو باپ یادن بغیرہ تو آپ کافر ہیں نعرہ مار علی دے نام دا واقع حسین نے خدا سے کہا کہ میرے نانے کو بلایا معراج پہ میرے بابے کو رضائی دی میں کربلا میں بلاؤں گا خدا نے کہا میں آ رہا ہوں میں سنی بیٹھا ٹیپ کیسا سنے سا خوف خدا کرو فرمائے دیں یہ شاہ یزہبکم او یاتب خالق جدید مما ذالک علی اللہ عزیز اگر میں چاہوں ساری کائنات ختم کر کے یو جی بھائی چا بنا ماں اللہ سے کوئی مشکل نہیں میں ارادہ کروں پوری کائنات نمی بنو جی اساں نہ منو کافر ہیں بیت کو خدا دے سامنے اودی مخلوق ہے سلوات پڑھو بڑا دعا دے نال آخرت بس میں ختم کریں نا آخرت بارے سوچو بہت کچھ ہونا ہے کبھی سوال جواب تھی سی بس برزخ ہے بس حساب کتاب ہے بس پر سرات ہے بس جنت جہنم ہے بس کوثر ہے برے مر لین تیرے واسطے اے نہیں بھی تو پیارا سے تے پوچھنا نہ کوئی نہ ہو سی وما علینا الا البلاغ الرسول